دلگوش، تران مراگش ءِ مہمانانی ہیال ءُ ہبر آیانی وتی جندئیگ انت، گدان ٹی وی ءِ تپاک کنگ المی نہ انت۔ گدان ٹی وی وتی چاروک ءُ گوشداروکانی ہاترا یک وسیلہ یے کہ درشان ءِ آزاتی ءِ سرا یقین داریت ءُ وتی لس مہلوک ءِ آسراتی ءَ پہ نبشتہ کار ءُ کواس، سیاسی ءُ مذہبی سروکاناں ہمایانی جند ءِ زبان ءَ ہبر کنگ ءِ موقع ءُ آسراتی دنت۔ دروت ءُ درہبات پہ بلوچ راج ءَ۔ شرمنداں، تران مراگش ءَ مرچی ما گپ کناں بینکاری ءِ سرا کہ دنیا ءَ کدی اور چہ پیم ءَ اے ضرورت مارت کہ بینکاری یا کہ بینکنگ سسٹم پہ انسانی زندمان ءَ چنچو ضروری ایں۔ وھدے کہ ما بینکاری ءِ راجدپتر ءَ پٹ ءُ پول کناں، گڑا یک ہبرے دیما آیگ ءَ کہ گوشنت کہ 1275 ءَ یا ہمے دہک ءِ زمانگ ءَ مارکو پولو، مطلب، ایشی 5600 مائل سفر کرت ءُ چین ءَ شو۔ گڑا چین ءَ وھدے کہ اود ءَ شو، آئی درستاں چہ ہما عجیب تریں چیز کہ دیستگ اتاں، آہانی تہا یکے ہما پیپر ءَ بزاں کرنسی ات کہ کاگد ءِ شکل ءَ اود ءَ کار بندگ بوگ ءَ۔ گڑا ایشی ءَ چہ پد مارکو پولو وتی ہند ءَ شت ءُ یورپ ءَ وتی مردمانی ٹرین کرتنت ءُ پدا سنٹرل بینکنگ ءِ بندات گوشنت کہ شمیدا چہ بوتگ ءَ۔ بلے ما چاراں کہ بلوچستان ءِ تہا بینکنگ یا بینکاری پہ لس مہلوک ءَ چنچو فائدگ ایں۔ آیا بینکنگ بلوچستان، ہمے بینک کہ ہستاں پاکستان ءِ تہا یا بلوچستان ءِ تہا، ایشانی روٹس یا لنک پہ عام مردم ءَ یا کہ پہ لس مہلوک ءِ بنیادی ضرورتاں پورا کنگ ءَ یا اناں؟ اگاں نہ کنگ ءَ انت اش، گڑا ایشی وجہ چی ایں؟ راہ ءُ در کجام انت کہ مردم بینکاری ءِ نیمگ ءَ دیمتر گامے جنزت کرت بکن؟ گڑا مرچی کہ مئے تران مراگش ءِ مہمان ایں مئے دیدگیں واجہ حاجی امام بخش بلوچ کہ آ گوستگیں فائنانس منسٹر ہم بوتگ ات اور نیشنل بینک ءِ یک سینئریں بینکارانی تہا یکے زانگ بیت ایں اور انوں بورڈ ممبر ہستیں گوں۔ اور بلوچستان ءِ تہا گندگ کہ بلوچانی تہا اولی بلوچ وانندہ بوتہ، بلوچ آفیسر بوتہ کہ آ بینک ءِ اے عہدہانی سرا سر بوتہ اور کار کرتہ۔ منتوار واجہ کہ شما آہتے مئے دیوان ءَ مروچی تران مراگش ءَ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میں شما باز منتوار ہوں کہ شما مرچی وتی پروگرام منا لوٹائینتا۔ اور باقی ہنچو کہ شما گپ جنگ، ما وتی کمے مختصر شمارا زندگی حوالے یک حالے بدیں کہ بینک آ وقت کہ ظاہر ہے ما کہ گریجویشن ءَ بعد تو میں شروع ءَ میٹرک ءَ بلوچستان ءَ ہمے بوتا، اگر مئے علاقے انت پنجگور ءَ خاص طور منی تعلق شہ تسپ ءَ اور مڈل اسکول چہ تسپ ءَ بوتا، پدا ہائی اسکول ما وانتا اودا چتکان ءَ، چہ تسپ ءَ چہ چتکان ءَ ما پدا پیدل ءَ شتا ہتگاں روزانہ۔ اودا چہ ہائی اسکول کہ ما کو ما شتا، من گو چلو ملازمتے کناں۔ ما شتا خضدار ءَ، مئے ناکو محمد حسین ہمودا ات، تو من گوشی تو میٹرک کے کرتا، میٹرک ءَ ترا چی حاصل بی؟ ادا کالج نزدیک ایں، گس ہمیدا تو برو بوان۔ آئی باز احسان ہے کہ منا جاگہ دات، ما وانت، ما بی اے کو۔ گریجویشن ءَ بعد تو ظاہر ہے ما کوشش کو کہ ہمیشہ کہ نوکری برسی۔ آ وقت نوکری ہم باز ہے گورنمنٹ ہے۔ اور یک رجحانی آ وقت زیادہ تر مردمانی ہمیشہ کہ ما گورنمنٹ ملازمت پکنا اور ہمیں رجحان منی ہم استگ گوں کہ ما اودا بریں، اودا گورنمنٹ سروس ءَ بکنیں۔ تو ہمیں دوران ءَ ما گورنمنٹ ءَ ہمیں اپلائی کرتگ، منی جاب ملگی ءَ رسگی ات، لوکل گورنمنٹ ءَ منا فوڈ ڈپارٹمنٹ ءَ ہم۔ لیکن چونکہ پدا میگا بینکنگ سیکٹر ءَ پدا اپارچونیٹی است، ہمارا یونائیٹڈ بینک ءَ وقت ءَ منت کو بینک واسطہ کہ شما بیائے، ما شمارا زوراں۔ ما 15 مردم شتاں، 15 چہ ما 12 مردم آوے سلیکٹ بوتا، لیکن صرف من جوائن کو، آ ہم اللہ مغفرت کا فقیر صاحب ءَ را، فقیر محمد بلوچ کہ پدا چیف سیکرٹری ریٹائر بوت، تو آ محمود ءَ تو آئی منا گو کہ تو برو بینکنگ ءَ۔ تو من گوشت ٹھیک ہے، نو اے دگہ روچا ما شو بینک جوائن کو، اے اپریل 20th، 1974 ءَ۔ تو ما یونائیٹڈ بینک ءَ بوت، یونائیٹڈ بینک ءَ پدا ما 6 ماہ بعد نیشنل بینک جوائن کو، آ ہم اکتوبر 1974 ءَ۔ تو اودا کہ ما جوائن کو، پدا پنجگور ءَ پوسٹنگ بوتا، تربت ءَ بوتا، اور شودا پہ تربت ءَ پدا میں سلیکشن بوت، الحمدللہ امریکہ ءَ ما شتاں۔ تو 10 سال ما امریکہ ءَ گوازینت بینکنگ ءِ تہا۔ واپس کہ آتاں پدا ما ہم کوئٹہ ءَ شتوں، 10 سال کوئٹہ ءَ گوازینت۔ اور باقی الحمدللہ بینکنگ ءِ مطلب ہر لیول ءَ شہ کسانیں افسر ءَ بگرے تا ٹاپ ءِ لیول ءَ اللہ ءِ مہربانی بوتا کہ ما تنے تا سر بوتگوں۔ اور من گوشیں اے درہائیں ہر چیز کہ ہستا منی لائف ءِ تہا اچیومنٹ اللہ ءِ وتی احسان بوتا۔ دومی پدا والد صاحب ءَ منی ءَ باز منی وانگ ءِ واسطہ کوشش کو۔ دومی پدا ایشی کہ مارا پدا مردماں ہم سپورٹ کو، ناکو ہم سپورٹ کو۔ تو اے لحاظا مارا باز مردمانی سپورٹ ملتا اور خاص طور ٹیچرانی مئے لائف ءِ تہا ہر اچیومنٹ ہستیں آیانی مئے ذہنی نشوونما، ایشی نرشنگ وغیرہ اچھی کہ است اتاں، ہمایانی وجہ چی بوتگا۔ اے استاد شما آخر ریٹائرمنٹ کجام عہدے سر چی بوتگ تے؟ ما آخر ءَ چونائی ءَ منی خیال ءَ بلوچستان ءِ بلوچانی تہا واحدیں فرسٹ مردم من اتوں بلوچانی تہا کہ ما اے لیول ءَ سینئر ایگزیکٹو وائس پریزیڈنٹ مئے آخری گریڈ ایں۔ اور من پدا گروپ چیف بوتگوں آڈٹ ءِ 9 سال ءَ تک۔ اور بلکہ ہمدا انچو کہ انٹرنیشنل لیول ءَ بینکنگ ءِ حوالے ءَ ریگولیشنز آنی حوالے ءَ تو ما گروپ چیف پدا کمپلائنس، فرسٹ کمپلائنس چیف من اتوں کہ مارا اسٹیبلش کو۔ اور باقی ما آڈٹ کہ ما چارج و آڈٹ، ما نومبر 2005 ءَ ما آڈٹ ءِ چارج و الحمدللہ۔ بہرحال ہر کجا کہ منی کوشش بوتا ما برین شہ گوستگیں کاراں چہ ما کمے بہتری دیما بیاری اور شرتری بکنی۔ تو ہمے لحاظا پدا منسٹر فائنانس ہم ہمودا بوتوں۔ دومی پدا شہ ما ڈائریکٹر اسے نیشنل لیزنگ کارپوریشن ہم ڈائریکٹر بوتگوں، اپنا بینک ہم ڈائریکٹر بوتگوں۔ اور دومی فرسٹ وومن بینک است آئی تا ما 6 سال آڈٹ، ہما مئے آڈٹ کمیٹی استیں، آئی ما چیئرمین ہم بوتگوں۔ تو الحمدللہ مہربانی درہائیں لیول ءَ چہ ما کار کرتا بینک ءِ حوالے ءَ۔ تو بہرحال اے اللہ ءِ باز احسان ہے، شریں تجربہ ہست ہے۔ ما تئی تجربہ و تئی ایکسپیرینس چہ ضرور فائدگ زوراں، ترا جست کناں، بلے یک گپے تو جنگا ات کہ ما ہما مردمانی تو نام گپتاں کہ شما منا انکریج کرتا یا کہ راہ پیش داشتا پہ بینکاری نیمگا۔ گڑا ایشی چہ بعد شما اولی مردم بوتگ ات، اے شعبہ باز کم مردم شتگا۔ شمئے تروا ءَ، شمئے پشت پدا رند، شمارا چہ رند، شما چونیں راہ پچ کو پہ بلوچ ءِ ہاترا کہ بینکنگ ءِ نیمگا بیایاں؟ اور اے ہم باقی اللہ ءِ شکر بوتا کہ منی پدا فالوورز باز بوتگاں۔ انوں کہ ہرچی استا موسٹلی بینک ءَ یک ایگزامپل من بوتگوں۔ دومی ایشیں کہ ما یک گپے دروشی اسکول ءِ زمانے ءَ ما تسپا کہ وانگ اتاں، مئے سئے کلاس فیلو اتاں۔ تو مئے یک مردمے واجہ محمد جان گچکی ات، آ فرسٹ پوزیشن ہولڈر ہر وقت کلاس تا۔ ما بوتگاں سیکنڈ، تھرڈ، ہمے حساب ءَ۔ اتفاق ءَ ما ہر سے بینک ءَ شتاں۔ اور حاجی رفیق صاحب آ بھی بینک ءَ شتا۔ اور پدا ایشی کہ درمیان ءَ پدا فالو اپ میں ہمے بوتا کہ ما کوشش کرتا مردماں انکریج بکناں اور وتی سورس ءَ چہ ہرچی کہ مئے ہیلپ بوت کرتا، ما آناں پر سروس ءِ لحاظ ءَ ہیلپ ہم کرتا۔ یونائیٹڈ بینک ءَ مئے کلاس فیلو بوتا، آ ہم کوئٹہ ءَ گیت۔ اور دومی ایشیں کہ عسکری بینک یا حبیب بینک اور رفیق صاحب بوتا، عسکری بینک بو، الائیڈ بینک بوتا، نیشنل بینک ءِ تہا ہم منی خیال ءَ بازیں مردم ءَ پدا خاص طور ءَ انٹرویو سلسلہ ما وت بوتگوں، 200، 300 مردم نیشنل بینک ءَ ہم ما آناں ہیلپ کرتا کہ آ نیشنل بینک ءَ بیایاں اور بینکنگ ءِ حوالے ءَ اے اٹریکشن پیدا بی مردمانی تہا۔ پدا گورنمنٹ ءِ جاب ختم بوتا اور گورنمنٹ ءِ جابانی پدا حاصل کنگ ءَ مشکل بوتا۔ بینکنگ ءِ تہا تنیختی آ وڑیں سلسلہ کرپشن چین چیز نیست اتاں، لہذا مردم ہمے چیزا انجوائے کنگا وش بوگا اتاں کہ ما بینکانی تہا۔ ہنو تقریباً مئے بلوچستان ءَ زیادہ تر بلوچ بیلٹ ءِ ترہا مئے درا بلوچ ءَ وتی جندے علاقے ءِ مردم پیش ءَ جبکہ انچو نہ بوتگاں۔ تو چے گوشے کہ بینکاری ءِ ہمے سسٹم کہ ہستیں بلوچستان ءِ تہا پہ بلوچ مخلوق ءَ، ایشی بلوچستان ءِ لس مخلوق ءَ را یا عام مردم ءَ را فائدگ داتا یا ہمے جنجال چی انت کہ تنود سر بوگ ءَ نہ انت؟ مئے مستریں جنجال لون ءِ حاصل کنگ ءِ مردمانی واسطہ۔ اور من چارتا کہ مئے مردمانی تہا ہمے رجحان ہم کم ہے کہ بینکنگ ءِ تہا بیاینت اور پیسہ آرا کہ درہائیں دنیا بینکنگ ءِ حوالے ءِ سرا انٹرنیشنل ٹریڈ، انچو کہ تو گوشت کہ بینک ءِ بندات ہمے حساب ءَ بندات کہ شروع بوتگ ات، تو آ وخت ءَ بارٹر سسٹم ءَ، بارٹر سسٹم ءَ تو زانے چیزے آرگ و برگ، پدا اے ٹریڈ، اے مس مشکل ات، پدا مخلوق ءَ پیپر منی، پدا ہمیشہ بینکنگ چینل ءَ کہ تو کیش ہم انوالومنٹ نیست۔ تو اگر ایل سی ءَ پچ کنے یا چیزے لوٹائنے یا چیزے شدا دیم دیے، تو ہما لیٹر آف کریڈٹ ءِ ذریعہ دیم دیاں۔ تو اے وڑا مردمان ہنچو سہولت بی کہ وتی گسا نشتہ اور آئی مال سر بیتے یا گسا نشتہ وتی مالا اودا دیم داں، پیسہ شودا کائنتے۔ تو اے حوالے ءَ اے شریں چنا۔ اور مئیگا نوں بدقسمتی ہمیش انت بلوچستان ءَ یک ٹرینڈے ہمیش انت کہ جی بینک ءِ زر ءَ زورے، بینک ءِ زر سودے۔ تو اے اودا بینک ءِ کاروبار باز کم۔ اور مئے پدا ہرچی کہ مردمانی پیسہ جمع آں، ما دیستگاں آ زیادہ تر سیونگ آیاں۔ ساری، سیونگ نہیں بلکہ کرنٹ ءَ، سیونگ است تہ منا یاد ہے۔ تو لیکن ایشاں پدا ظاہر ہے ہمے اچھے گپے بوت کہ جی بینک ءِ شپ ءِ زر ءِ زورگ و زر ءِ دیگ ہر دو سود ءَ شما مکنتے۔ تو اچھا، پدا آ حوالی ءَ واقعی اویئرنس مردم نیست۔ دومی پدا مئے علاقے ءِ تہا زمین ءِ سیٹلمنٹ ہے۔ دگہ جاگہ ہر کجا کہ تو وامی زورے تو وتی زمین ءَ گروی کنے تو آئی اگینسٹ ءَ زورے۔ تو آ لحاظا مئیگا تنیگہ سیٹلمنٹ ءِ مسئلہ باز ہیں کہ اودا باقاعدہ زمین درا رجسٹر نیاں، مردمانی نام ءَ نیاں۔ تو اودا کہ اگر تو قانونی طور ءَ رہے تو اگ زمین ءَ آئی ءِ کاغذ، قانونی حیثیت، کاغذی حیثیت برابر نہیں۔ لیکن کم کسان کسانیں لون ما وت داتا ہمیں دکاندارانا، پدا آیاں داتگاں، ٹھیکیدار بوتگاں، ما داتگاں لون، آیاں پدا واپس کرتگاں، آیانی بل کہ آہتگاں۔ تو بہرحال اودا آ پیمانی ءَ نیست۔ ما وت یک سروے کرتگ ات 2017 ءَ۔ جی، جی۔ اگر پنجاب ءَ، پنجاب ءَ تو ہرچی کہ لون مچے ہستنت، ڈپازٹ، آیانی 53% بلکہ آ لون داتا۔ ادا انچو کہ ہمیں کراچی ءَ نوں چونکہ انڈسٹریل ایریا ءَ، کاروباری جاگہ ءَ، ادا نوں ہرچی کہ بینکانی ڈپازٹ ہستاں، آیانی اگینسٹ 73% لون ءَ۔ بدقسمتی ءَ بلوچستان ءَ ہرچی کہ ڈپازٹ کہ جمع بوتگاں، تقریباً 276 بلین فنڈ اتاں کہ بلوچستان ءَ گاں، آیانی اگینسٹ ءَ 4% لون دیگ بوتا۔ آ ہم آئی تہا منی خیال ءَ زیادہ تر ہما اسٹاف لون ءَ۔ اور دومی ایش ما وت کراچی ءَ، اودا کوئٹہ ءَ بوتگوں، مئے پوسٹنگ بوتا، تو اودا ما مردمانا توار کرتا، بیا شمارا وام دیاں، لیکن زورگا تیار نہ بوتگاں۔ منا یاد ہیں، بلکہ ما سرینا ہوٹل ءَ ڈاکٹرانا لوٹائینت کہ بھئی شما بیا ادا وتی کلینک ءَ اپ گریڈ کنے، آئین تہا اکوپمنٹس مان کنے، آئین تہا کمے شریں سہولت پیدا بکنے اودا مردمانی واسطہ۔ اور ما سرینا ءَ بلکہ ڈنر ہم داتگا، لون ءِ آفر ہم داتگا۔ اور بلے چیزے ہو ڈاکٹراں زرتگ ات، منی خیال ءَ فرسٹ سی ٹی مشین است ات، نیشنل بینک ءِ وام ءِ زر ءَ لوٹائینگ بوتگ ات۔ اور ہمے لحاظ ءَ چیزے ءَ کلینک وتی بنائینت، آیانی کلینک ہم شر بوتاں۔ اور پدا دومی ایش کہ مئے ایگریکلچر فائننس اسکیم است، نوں منگوچر ہیں، قلات ہیں یا مستونگ ہیں یا ڈیرہ مراد جمالی ایریا تہا نیشنل بینک ءِ مزنیں یک ہما اسکیم است شروع ءَ چہ، انوں کہ اے درہا سرسبز ہیں ہما لونانی برکت ءَ چہ۔ مردماں لون زرتگ اتاں، چلو چیزے ڈیفالٹ بوت، چیزے ملے نہ ملے، لیکن یک چیزے موجود بوت کہ آ علاقہ سرسبز بوتاں۔ تو یکے ہمے گپ کہ تو گوشگ ءَ ات کہ مئے مخلوقات سیونگز و کرنٹ اکاؤنٹ انی فرق نہ زان۔ ایشی وجہ منی چما ہمیش کہ ہرچی کس کہ بینکاری ہیں یا کہ بینک کے شمئے آرگنائزیشن یا ادارہ ہاں، آیانی گوں عام مردم ءَ چوشیں روٹس یا لنکے نیست ایں، نہ کہ شما اویئرنیس دئے، نہ کہ آیان ہمے آگاہی دئیگ بنتاں، دئیگ باں۔ مطلب بازیں ہر چیز کہ است سسٹم آ وتی وڑا چپ آں، وتی وڑا ایں نا۔ نہ، نہ، اے وڑ نہ، اے کہ اے مردم زاناں کہ کرنٹ ءَ ایرش کنے ترا پیسہ ہچ نہ ملی، سیونگ ءَ ایرش کنے ترا منافع ملی۔ لیکن منا یاد ایں یک زمانے ءَ کہ مسقط والا کہ مئے ڈنا اتاں، ہرچی کہ ایشاں پیسہ دیم the, ایشانی پیسہ ظاہر ایں، پیریں پسے نام ءَ اتاں یا براسے نام ءَ اتاں، تو آیانا کسے ءَ ہمے انچو کہ مئے حساب است جاگہ یک یا مزنیں احترام ءَ گوں کہ مئے مسجد ءِ تہا، مدرسے ءِ تہا ہمے بو کہ بی سوداں۔ تو آ پیریں مرد ءَ گوں کہ پہ تبلیغ بو ہمے حساب ءَ کہ بینک ءِ زر سود ءِ کاروباری، حالانکہ دگہ جاگہ ہمے کاروبار ءَ کناں، ہمے کاروبار ءِ لحاظ ءَ دیما ریگا۔ پچا بینک وتی جندے پیسہ نہیں، بینک شد مخلوق ءِ پیسہ زوری اور ہمے پیسے پدا دومی ءَ رداں۔ اگر شودا زرتی کہ 5% ءَ، ادا دنتے 10% ءَ یا 8% ءَ، پدا وتی کاسٹ و ہما ایکسپنسز وغیرہ ہرچی کہ آئی ءَ ہما خرچہ بنتے کہ مردمانی نوکری ءِ خرچہ ہیں، بلڈنگ ءِ خرچہ ہیں، کرایہ ءِ خرچہ، اے درائیں درستاں پورا کن۔ نوں 1-2% اوشی منا پرافٹ منافع ملی، متی بینک ہمے حساب ءَ چلائینے۔ آ مخلوق ءَ را ہم منافع داں اور منافع چیزے مخلوق ءَ چہ وام کہ داں پدا شایاں زر ہم ملی۔ تو ہمے لحاظ انچو بینکنگ چلی ہمے سلسلہ۔ لیکن مئے حساب، مئے علاقے ہمے رجحان اے کم ات کہ مخلوق کاروبار پہ کن۔ ما باز رندا گوشتا ما داتگاں، پدا انوں ایڈوانس سیلری ہیں، اے درہائیں ما چاراں کہ مخلوق زورگا ہیں، ہمے کہ مردم ہستا ضرورت مند ہیں۔ پرچکہ مکان واسطہ مردم کہ پیسے زوری، ہمے مکان ویلیو بڑی، پدا آئی واسطہ اچھے مردم ہستن کہ آیاں یک مکانے پشتا دگہ سہ مکان بنائینتا۔ پرچہ کہ بینک ء ہمے مکان ء ویلیو بڑی، اچھا زر ء ویلیو کم بی، زر انچو ایریں آ کم بی آئی ویلیو۔ جی واجہ، دگہ یک چیزے ما گندگ کہ اکثر ایشتر من گپ کناں، اے بینکنگ ء جند ء سسٹم ء مردمانی، بلے نوں ما یونیورسٹیانی لیول ء کائیں کہ بلوچستان ء چہ علاوہ اگہ ما گنداں باقی ڈن ء دراں کہ پاکستان ء ہرچیز کہ یونیورسٹی استاں یا کہ صوبہ استاں اودا مطلب ہما یونیورسٹیانی تہا گونڈواناں بینکنگ اینڈ فائنانس ء اسپیشلائزیشن وانینگ بی، آیاناں بینکانی تہا مطلب راہ دینت و دربرنت و ہمودا سکاں۔ نوں بلوچستان ء تہا ایشی مطلب اے کہ مئے و بی اے و بی کام و الٹرنیٹ ہمیش انت کہ بینکنگ اور فائنانس ء نیمگ ء رونت انت۔ گڑا چوشیں راہے شما پرچا پچ نہ کرتگ کہ بلوچستان ء تہ ء یونیورسٹیانی تہ ء چوشیں اسپیشلائزیشن ء مئے راہ پچ بباں یا کہ گونڈو برینت انت؟ اے ہست ہے بچا، بیسیکلی بنیادی طور یکے ہما تعلیم کہ تو وانے فرض کن کمرشل ایریا رے تو ایم بی اے کنے یا بی بی اے، ایم بی اے ہمے حساب ء ایم کام ہے، اس بینکنگ سیکٹر ء ہما ریلیونٹ سبجیکٹ ہیں۔ تو پدا آئی ء کہ تو کوالیفائی کنے، پدا ایارا گوشے انٹرنشپ۔ موسٹلی بینک والا زورنت انٹرنشپ ء واسطہ۔ اگر کسے کہتے یار انکار نہ کن، ما وت کنائینتا مردمانی انٹرنشپ، تو آ ہمیش کہ آیشان ٹریننگ دیاں، چیزے اسٹائپنڈ ہم دیانتے، کمے پیسہ ہم ملیتے اور ساتھ ساتھ ٹریننگ ہم دیانتے۔ اور بینک ہمیش کہ اگر فرض کنوں جو مردماں کہ ہائر کنتے، ما وت ہائر بوتگاں، تو بظاہر مئے پدا ہمے ٹریننگ فری بوتا، پدا بینک ہمارا ٹرین کرتا، اے لیول تک کارتا، آ چیز ہستا بینکانی تا سسٹم۔ اور جہاں تک تو آ گوشگا چیزی ہستے ہما سی ایس آر فیسلٹیز وغیرہ کہ کارپوریٹ سوشل ریسپانسبلٹی ہے، آ ہم بینکاں ہستے، مئے بینک تا ہستیں گوں کہ ما پدا ہاسپٹل کہ کم ہیلپ کنگی ہیں، کووڈ تا، بلکہ انو ریسنٹلی آئی تا ما مردمان ہیلپ کرتگاں پدا پورا پاکستان لیول اور بلوچستان شیئر باقاعدہ ما پورا گپتا۔ انچو کہ ہمینچو فرنٹیئر بوتا، ہمے حسابا ما بلوچستان گتا۔ اور پدا بات ترا ہمے گوشیں کہ ما شما وت متا یک زمانے ہستت کہ کوئٹہ ء ہرچی کہ پوسٹ آتاں، بلکہ ہمودا پوسٹ باہر بوتاں، ما جہلا سہی نیتاں، بلوچستان ء تربت و پنجگور و لورالائی و ژوب اے جاگہ کہ چنکیا پوسٹ آتگاں، چنچو مردم دارگ بوتاں۔ جبکہ ما بلکہ ہمے کمیٹی ء چیئرمین اتوں، آ کمیٹی ء ما چوش کو کہ ما گو اے صرف لوکلانی پوسٹ، ما پدا ڈسٹرکٹ وائز ہمے پوسٹاں تقسیم ہم کو۔ من گو ہر کجام ڈسٹرکٹ ء کینڈیڈیٹس کہ آئی ء ایگزام پاس کرتا اور ہما علاقے ء مردماں ڈسٹرکٹ ء ما زوراں، اگر آ ڈسٹرکٹ ء مارا مردم نہ ملے، گڑا نزدیک ء ڈسٹرکٹ انچو پنجگور، تربت، گوادر، گوادر و پدا تربت، ہمے لحاظ ء ما ہمے وڑ ایڈجسٹمنٹ کرتاں، تقریباً 375 مردم ہمے حساب ء ما ہائر کو۔ انو بلوچستان ء مئے تو اگر ہر کجا بریے آ شارٹیج نیست انٹیریئر ء۔ پیشہ و مخلوق سے پدا یک انچیں وقتی بوشہ کوئٹہ ء مردم گوادر نشتہ۔ نوں گوادر ء مردم وت ہستاں۔ اور پدا اے ٹرینڈ ہم شریں چیزے کہ اودا مئے ما لہتیں لیڈیز ہم ہائر کرتگاں، پرچہ آ یک زمانے ء مئے مردین ہم بینکانی آتاں۔ دومی پدا ایشی کہ یک اٹریکشنے پیداک بو کہ بھائی بینک ء سروس شریں چیزے، فیسلٹیز بھی، مردم دیما شت کن، ترقی ء گنجے ہستے، پدا زہگانی واسطہ تعلیم ء ہم ترا یک اپارچونیٹی ملی، تو لیڈیز ہم ما ہائر کرتگ ات اودا ہمے لاٹ ء تہا۔ جی واجہ، دگہ یک جستے امپورٹنٹ ہیں گوں تو کہ تو وزیر منسٹر ہوں بوتگے فائنانس ء اور تو اے بلا بلا پوزیشنانی سر ہوں بوتگے، آخری نیشنل بینک ء عہدہ تک سر بوتگے۔ دومی نیمگا ما گنداں کہ شما ایز اے بلوچ، مطلب تو چارے کہ پنجاب ء تہ تو چارے بینک آف پنجاب ہستیں، سندھ ء تہ چارے بینک آف سندھ ہستیں، چونکہ خیبر پختونخوا ء خیبر بینک ہیں، گڑا شما چوشیں ضرورت پرچہ محسوس نہ کو کہ بلوچستان ء ہاتر ء بلوچستان بینک بہ بیت تاکہ مئے گونڈو بینکنگ ء لائن ء دیما بریاں اور ایشی مز اور فائدہ ہر چیز استا بلوچستان ء برساں؟ زبردستی، باز بہترین سوالے، تو صحیح سوال کرت منا۔ اور واقعی اے گپ ء من ترا بگوشیں، انکیا انیشیٹیو کہ بینک آف بلوچستان ء حوالے ء، انکیا کہ ما انیشیٹیو زرتگ ء منی خیال ء تنی تک کس ء نہ زرتگ۔ اور من گورنمنٹ ء، ہر گورنمنٹ ء منی ہمے کوشش بوتگ، سی ایم ء مل گوں آرا بگوش کہ بھئی ما وتی بینک ء پرچا پچ نہ کناں۔ منا ہمے چیز واقعی درد محسوس بوگا ء، فیل من کنگا ہوں کہ پرچا مئے وتی بینک نیست ء۔ لیکن من نزانی مئے گورنمنٹ ء ریزرویشن چیا، مسئلہ چیا، من جست کنی، گوشی بس بلے۔ من گو بھئی بل، اچھا، انچیں وقتے بوتگا کہ سردار ثناء اللہ وقتا ما انچو انیشیٹو زرتگا کہ بلکہ 10 ارب آئی کیپیٹل ریکوائرمنٹ ء باقاعدہ جمع کرائینتگا۔ اچھا، من کہ منسٹر بوتاں، من شتوں ہمے ٹائما، من گوشی بھئی آ پیسہ کجا ہے، ما بینک ء انیشیٹ کناں۔ منی اولی اسٹیپ ہمے بوتا کہ بھئی ہما فائل ء کشے کہ ما بینک ء حوالے ء ما ساری ء تحریر کرتا لکھتا، ہما حوالے ء ما کارسپونڈنس کرتا اور ما ایشی درائیں سجیں ہما تیاری ہم کرتگ ات۔ پدا ایشی کہ ما ہما فائل ءَ کشارینت، پدا ایکٹیو کنائینت، ما چارے پیسہ و نیست، پیسہ و خرچ کرتگ اتنتش۔ سردار ثناء اللہ کہ شودا ٹرانسفر بو، آئی ہما گورنمنٹ ختم بو، پدا گڑا ایشاں پیسہ ادا اودا کرتاں۔ پدا منی ہم ہمے کوشش ءَ کہ ما کیئر ٹیکر ءِ دوران ءَ ایشرا ما دیما بہ بریں اور اپروو کنائیں۔ اور ما ہمے انیشیٹو زرتگ ءَ گورنر تک ما میٹنگ ہم کو۔ گورنر من گو بچا ہنو ما تو مارا آرڈیننس سورا نو اسمبلی و نیستاں۔ گورنر آرڈیننس ایشو کاں تو میں ہما بینک بنی آرڈیننس بنیاد ءَ باقی کاروائی ما شرے۔ ما گورنر اسٹیٹ بینک ءَ ذاتی طور ءَ مشتا ملتگوں، بلکہ جنرل قادر صاحب گوں ما گوں بوتا مشتا ملتگاں۔ آرا ما فورس کرتا، آرا ما ایگری کنائینتا۔ آ ساری ایگری نے کہ جی بلوچستان ءَ شما بینک ایدگہ استاں۔ من گو پچا امے ریسورسز اما لوٹاں، ما وت وتی علاقے تا اسٹیٹ بینک آ پہلو ءَ نہ چاری۔ پدا ایشا فرض کر میں فشریز اسٹیٹ بینک ءِ پیکج ءِ تہا نیست۔ اگر میں فرض کر ایگریکلچر ہستیں، بلے ایسے ایگریکلچر تہا ما وت وتی فوکس کرت کناں۔ منرلز، منرلز تہا چشیں ہچ اے وڑیں آئینی پروگرام فیسلٹیز اسٹیٹ بینک ءِ دگہ جاگہ نیست، ادے میں بلوچستان واسطہ نیست تا۔ میں ہمیں فوکس ہے کہ مردمانا روزگار ملی، ما وتی فشریز ءَ فوکس کناں، ما وتی سمال بزنس مین ءَ فوکس کناں، ما وتی سمال فارمر ءَ فوکس کناں۔ منرلز ڈپارٹمنٹ ءَ کہ اودا بلاسٹنگ بوگا، چنچو میں چہ مادیاں ضائع بوگا، ما گوشتو انچیں کہ ما اگر فیسلٹی دیاں، کٹنگ، وائر کٹنگ حساب بیتے، ویسٹیج نہ بی۔ اور آ ما درا تیار کرتگ اتاں، گورنر تک میں ایگری کنائینتگ کہ آئی گو کہ ما ترا دئینے آرڈیننس ءَ۔ لیکن بدقسمتی میں وہ ہمیں ٹائم شارٹ ات۔ اے شارٹ ٹائم ءِ دوران ءَ ما اچھا خاصا دیما فزیبلٹی، سجیں پلان، سجیں کمپیریزن، اوور آل ما پاکستان لیول ءَ سجیں ڈیٹا کلیکشن درا ما کرتگ ات۔ تنی وتی فائل ہمودا ایر انت۔ لیکن پدا ایشیں کہ ایشانا وتی انٹرسٹ نیست، پدا جام صاحب آتا، آرا ما ہمیں چیز گو، پدا ما باقاعدہ بریفنگ دا۔ لیکن تو وت زانے میں بلوچستان ءَ بجٹ یا پیسے یا یعنی استعمال چے وڑا بوگا، آرا ہمیں کنسرن بلکہ بیوروکریسی بوت کنگو۔ یا لہتیں پدا مردمانی ہمیں کنسرن بوت کن کہ اے پیسہ پدا بینک ءَ ورگ نہ، مگو بینک ءِ پیسہ ورگ نہ با۔ من 10 سال اودا بوتگو، ما ہمیں بالکل پروف تنی تے ہستیں۔ ما پنجگور ءَ بوتگو، منی یک لونے خراب نہیں تو بلوچستان ءِ مردم اے وڑی نادہندہ نہ ہیں، چونکہ ڈیفالٹر اے دگہ علاقے ہستاں۔ ما اودا مچنا کوئٹہ بوتگو، ما ہرچی کہ لون داتا، منی لون درا ریکور بوتگا، ہچ لون خراب نہ بوتا۔ اور ایشے کہ ما، ہاں، البتہ انڈسٹریز ءَ ما وندر ءَ لون داتگ ات، لیکن ہما مردماں میگا زرتگ ات، میرا انڈسٹریز ءِ بیک اپ آ، پچا ادا ما اشتگاں میمن کمیونٹی ہیں، انڈسٹریز کہ آئینی چلگ آیاں، اچھا پیرکاں چی چلگ، بن پیرکاں چی چلگ، پہ نماسگا داشتا، ہر وقت ہمودا۔ اچھا، میں مردم شی انڈسٹریز ءَ ما زمینداری حساب ءَ چلائیناں کہ تو زمیندار کاشتے کو یک رندے رو چاری کہ بھئی چنکیا پورا واقعی ہرچی کہ ما اشرا دان داتگ، آئی اودا چنہ کرتا، کاشت کرتا، دومی پدا تیار بی، فصل تیار بی، رو کٹائی ءَ یا بہائے کن یا ٹھیکے ءَ دنتے۔ لون بینک ءِ، اچھا، جہاں تک انڈسٹریز اے وڑا نہ چلی۔ انڈسٹری ما چارتا 24 آورز، آ وت ہمودا سرا نشتگاں، چارگا، مانیٹر کنگا، آ کہ پچن دیر آتک، آ کہ پرس کر جب تک اودا آ مالک باقاعدہ مانیٹر کن۔ ما انڈسٹریل لون داتگ، وندر ءَ درا فیل بوتاں اور یک ایک کامیاب نہ بوت۔ لیکن ایشی کہ آدگہ لیول اگر وتی بینکی بیتے، ما زیادہ فوکس کرت کناں، وتی علاقے ءَ، وتی مردم ءَ جابز کریئیشن بیتے، کسان کسانیں لون دات کنے، پدا اودے مردم، ہما مردم کہ لوکل باں۔ اچھا، ما ترا یک گپ گوشی، مئے مردمانی تہا ہمے جذبہ بینک آف بلوچستان ءَ ہستیں کہ ما یک رندے یک متی سینئر افسرے مئے ریٹائر بوتگ ات، تو آرا من گو کہ بھئی فلان بینک ءَ گوادر ءَ یک پوزیشن آتا تو جاب کنے۔ گوشی من نیشنل بینک ءِ وڑیں اچکہ مزنیں بینک ءَ بوتگوں، اے کسانیں بینک ءَ من جوائن نہ کنی۔ تو من گو اگر فرض کن ما بینک آف بلوچستان پچ کناں، گوشی آئی واسطہ جہان حاضر ہیں، ہر وقت تو گوشے ما حاضر ہیں۔ مئے کرا ریٹائر مردم ہستاں، جبکہ شے چلائینت کرت کناں، اور بینک ءِ ہچ ایشو نہیں۔ پدا ایشے کہ فرض کن گورنمنٹ 50% بداں کیپیٹل، اور پدا انہیں کہ آئی ٹوٹل ریکوائرمنٹ ہے 10 بلین ہے۔ 10 بلین ہے تو 3 بلین یک رند جمع کن، پدا اسٹیٹ بینک ءَ تو ٹائم مردم زرت کن، پدا شیئرز مردم بہا کن، پدا ہمے حساب ءَ تی کیپٹل بڑیتے۔ کیپٹل ریکوائرمنٹ پورا کنگ مسئلہ نہیں۔ نو ما درشیں کہ بینکانی 275 بلین روپیز کہ مختلف بینکاں جمع یا آ رہنتے اسلام آباد ءَ یا کراچی ءَ یا انڈسٹریز ءَ، مئے مارا اینی فائدہ نیست۔ ہمیشی ءَ چہ باید 100 بلین سیاسی لیڈر کہ ہرچی ہستاں یا کہ سیاسی پارٹی ہرچیز ہستاں، اے وڑیں کہ دراج مدتیں پالیسیاں، ایشانی سرا گیشتر ہیال بہ کننت تو ایشاں زور بدینت کہ پورا علاقہ ءِ کہ فیوچر ءِ واستہ آنی مزن فائدگ ہست چلگا ہیں۔ دومی دگہ یک مستریں ایشو مئے کرا ہست بارڈر، چونکہ بلوچستان ءِ مطلب افغانستان ءِ بارڈر ہیں، ایران ءِ بارڈر ہیں، پدا تو گندے کہ اود نہ زمینداری ءِ حوالے ءَ چہ چیزے ہست، نہ کہ دگہ جاب مابانی حوالے ءَ نوکری ءَ نیا۔ یک زر ءِ رئیگ و آیگ ءِ بلاہیں یک سسٹمے ہست کہ آ ایران ءَ ہنڈیانی شکل ءَ روت یا افغانستان ءِ درائیں تو کائیں ایشانی رہاں۔ نوں ادا انچو کہ تو سارے گوشگ ءَ ات کہ سی ایس آر، فرض کہ سی ایس آر ءِ کہ ایشانی ریسپانسبلٹیز یا فیکٹریانی اے وڑیں پالیسی ہستیں کہ ایشاں شما اود اپلائی کرت بکنے اور دومی ہمے زر و پرچہ کہ یک مردمے سر بوگا آئی جندار و بلکہ پائدگ دئیگا ہیں، بلے اوورآل مخلوق ءَ را، سماج ءَ را، چاگرد ءَ را یا علاقہ ءَ را چی پائدگ رسگا ہیں چمی ایشانی سر ای ہنڈی زراں کہ چو یا ہمے ٹینکر مردمانی؟ نہ، بالکل ایش ہم تئی گپ باز صحیح، تو صحیح گوشگا ہے کہ اے پچا ہرچی کہ کیش فلو ہے، اے چیز لمیٹڈ مردمانا فائدہ بوگا۔ یکی ہما ڈرائیور کہ گونے ہمے گاڑی چلائینی۔ اچھا، انڈسٹریز بنتے ہیں یا کاروبار بیتے ہیں، آ گڑا آئی ملٹیپل امپلائمنٹ آئی تہا۔ فرض کن تو انڈسٹریز بھی آئی تہا مزدور کار کن، آئی تہا پدا دگہ سائیڈ دگہ بزنس شروع بنتے، ہمے مردم پدا شمے دا فرض کن پارٹس زوری بہا کن، دگہ چیزے بہا کن۔ آئی لانگ رن ہے اور ایشانی انو چمن ءِ بارڈر ہم مئے بینکنگ ہستاں، آ بینکنگ سیکٹر یوز کنگ ءَ، بلے آ لیول ءَ نہ، آ لیول ءَ کہ استعمال بوگ بلوٹی آ وڑ ءَ نہیں۔ انو پدا ویسے بھی اوورآل انٹرنیشنل پالیسیز وغیرہ ہمیں خاص طور کیش ڈیلنگ ہے، ہنچو سخت ہیں کہ پدا تو کیش ہے کہ جمع کنے، یہ تو ہما ریسٹرکشن آتا، پدا دنیا تو چینج بوتا نا، آ زمانی ءَ ہرچی کہ بینکنگ سیکٹر تا بوتا، ڈپازٹ آت شت، کس ءَ جست نہ کو۔ چونکہ پدا ہمے پیسہ غلط استعمال بوتا، یا کہ فرض کن بینکنگ چینل ءَ شو، ٹیررسٹ فائننسنگ بو، پدا ورلڈ سجیں اکنامک سیٹ اپ ترا ٹوٹل چینج بوت نا۔ تو آئی وجہ چہ پدا ریسٹرکشن باز آتا، ورلڈ بینک تھرو آتا، I am F through آتا۔ تو ہما ریسٹرکشن وجہ چہ بینکنگ ہنو واقعی سخت، ایزی ہم نہیں۔ اور دومی ایش کہ بلے بہرحال مئے لوکل بینک کہ بیت ہیں، یہ چیزاں مردم کور کرت کن، آیاں کنوینس کرت کن۔ اور بارڈر حوالے تو گوشگ ہے نا، بارڈر یہ سلسلہ چلی جب تک کہ اکنامی ڈاکومنٹڈ مہ بی۔ اور ہما صورت بیت ہیں کہ اودا تو باقاعدہ ٹریڈ فرض کن ایران اگوں تی ہمیں لیٹر آف کریڈٹ ہے نا، یہ انٹرنیشنل لیول ہمیں تی ہرچی کہ تو کنے آ تو وتی یک لیٹر بینک دنتے، آ گارنٹی یک بینک طرفا کہ تو ہر مال شفٹ کنے، اے ٹرمز ہم پورا کنے، تی مال پدا ہنچو کہ ٹرمزاں پورا کنے، بینک ءِ گریا کاغذاں برابر کنے، اودا مال شفٹ بیت، شپا روت، ادا کہ آ پیمنٹ ہمودا ملی۔ نو ادا کہ پرس کا امپورٹر یکے مالے لوٹائینی، انچو کہ مال کہ ادا کیت، ادا اے، آئی ساری پیمنٹ وغیرہ درا ارینجمنٹ جو بینک ءِ گارنٹی ہے۔ کہ ایکسپورٹ کنے ایتا بینک ءِ گارنٹی ہے کہ بھئی ایتی مال ءَ پدا آ امپورٹر ءَ گارنٹی the bank کہ تئی مال ما چیک کرتا، چارتا، درائیں ڈاکومنٹس ریکوائرمنٹ پورے ہیں، اے مال ءَ شدا شفٹ کنے۔ تو آ ایشیں کہ بارڈر لیول ءَ اگر اے اکنامی میں اے حساب ءَ بیتیں، گڑا مردمانا فائدہ بیتیں۔ دگہ پدا، اچھا، ما دروشیں، اچھا، فلور مل بوتا، باز علاقے ما وت فائننس کرتا، آ کامیاب بوتا۔ تو آئی ءَ تب چہ مزدور ءَ کارے کنگا ہیں، پدا دومی تو پدا ایش دیم they بائے کنے، لوکل مارکیٹ ءَ تی آرتیں، دگہ چیزیں۔ تی پدا ہمیں فشرمین ءَ پرس کہ ایشرا تو دی، ایشرا پرس تو آرا کولڈ اسٹوریج ءِ فیسلٹیز دا، یا ہمیں ماہی ءَ کہ اودا گپت و کاری تے، اودا نوں تو ما و دیستا کہ پورا بنڈل کن دورے دا، او تڑے تا ہمیں، اودا کہ آ انٹرنیشنل لیول ہستا، ہنچو کہ ماہی ءَ گی، ماہی ءَ بل کن، ٹوٹل ہما ماہی ءَ ہما جاگہ خانے ءَ فریز کنتے اور آ اودا خراب نہ بی۔ اور پدا کہ کہتے مارکیٹ ءَ سیدھا بارتے انٹرنیشنل مارکیٹ ءَ بہائے کن۔ لیکن میں لوکل بیچارے ایشانی یکی ایشانی ایشیں کہ ہمیں ایشانی کرا فیسلٹیز نیستاں۔ اچھا، انجن ءِ واسطہ ایشانی سہولت نہ داتگا، انشورنس نیست ایشان تو باز بیچارے۔ ما گوشاں اگر میں وتی بینکے بیت تو درہائیں مردم وت ارینج کرت کن، جی۔ وت منیج کرت کن اور دنیا مردمانا، میں مردمانا جاب ہم ملی اور کاروبار ہم ملی، روزگار ہم دیما رو۔ جی حاجی صاحب، جوان تی باز وہد نہ گراں تو من آخر ءَ یکیں اے گوشت کنے کہ مئے بلوچ مہلوکانی یا بلوچستان ءِ جنی آدمانی اکاؤنٹ ہولڈر چنچو کہ چنچو پرسنٹ تک جنی آدمانی ہستیں؟ اے تے زبردست سوالے تو کو۔ ما و گوشاں مئے مردین تنی وتی اکاؤنٹ پچ کنگا بینک انت چا۔ و دومی گپ ایشیں کاروبار لہذا ما وت وومن بینک ءَ بوتگوں۔ جبکہ اے مئے 55% لیڈیز آنی اور 55% مئے پاپولیشن ءِ بینک ءِ، لیکن شہ درسیں بینکاں ناکام تر ہمیں وومن بینک ءِ۔ تو ما وت حیران آں لیڈیزاں اے پرچا انسینٹیوائز نیاں، پرچا نیایاں۔ دومی ایش بچا شہران اے بینک زیادہ تر شہرانی تہا پچ ایں۔ لیکن آ رہے دومی بینک ءَ پچ کناں، لیکن وومن بینک ءَ کس پچ نہ کن۔ اور مئے علاقے ءَ تو واسی تو اے پدا دورے گپے۔ اولی وش کہ مردم پیشا بینک ءَ جنی آدم و نیاتاں۔ نوں یک پروگریس ہمے بوتگ کہ جنی آدم نوں بینک ءَ جوائن کنگ ءَ۔ مئے لیڈیز ہستاں، ایشاں گریجویٹ بوتگاں یا ہرچی ما وت ہائر کرتگاں اور شر کارایاں۔ اور پدا ایشیں کہ آ ماحول ءِ تہا یک ڈسپلن ہم شرتریں کئیت۔ اگر لیڈیز ورکر اودا ہستاں، پدا ڈسپلن، تمیز ءِ لحاظ ءَ، اخلاق ءِ لحاظ ءَ، ہر لحاظ ءَ بہتریں ماحولے کئیت۔ مئے علاقے ءِ تہا خاص طور اگر ایشی کہ ایمبرائڈری مردمانی اے کہ گسی ءِ تہا گودے دوچاں، ایشانا فائننس کنگ بیت۔ انوں مئے وتی جند ءِ، ما انوں موجودہ بینک ءِ تہا ایز اے ڈائریکٹر اوں اور ما ہما کمیٹی ءِ ممبر ہم ہستوں کہ آئی تہا ما کسان کسانیں لون، مائیکرو فائننس ٹائپ ءِ ما ایشاں فوکس کنگ ءَ۔ ما بلکہ شامل ہم کرتا، فشریز ہم ہمے وتی نیشنل بینک ءِ پروجیکٹ ءِ تہا شامل کرتا۔ ما فوکس کناں، منرلز ہم فوکس کنگ ءَ ما، اور لیڈیزانی تہا ہم اوشتا اویئرنیس پیدا کنی کہ اودا آیاں ہما لون بدیاں اور آیاں اٹریکٹ بکناں۔ خاص طور ءَ گسانی تہا چیزے ایمبرائڈری ءِ کارے کناں، آ بزنس کنگ لوٹاں، بینک آیاں لون دیگ ءِ واسطہ تیار ایں۔ انوں مئے بالکل اسپیشلی ہمیش آ گوشگ ءَ کہ زیادہ تر اسٹیٹ بینک ءِ گورنمنٹ ءِ فوکس ہمیش انت کہ 50% شما اے لون ءَ لیڈیزاں بدی۔ جنی آدم پدا لیڈیز شرتر کار کن، لیڈیز اگاں فرض کن یک چیزے واسطہ من دیستا، من یک جست دگری ءَ روں کرتگا کہ مردین اگاں لونے زوری، ہما پرپز ءِ واسطہ، مقصد ءِ واسطہ، پدا فریجی کنتی، پرپٹی کنتی، وتی وڑا کاری بندی نہ کنت، بلے جنین کنتی ہمارا کار بندی۔ بلے نہ، جنی آدم ءَ واسی، واقعی جنی آدم، ترا انٹرپٹ کو، جنی آدم باز کیلکولیٹڈ ہے، ہر چیز ءَ وتی سنبھالی نہیں، سہرے کہ ایرن تو بچار سہرا چون سنبھالی؟ اگر شرا مردین ءِ دستا بدے، ہمارا روچا رو بہائی کن۔ تو لہذا ہمے چہ کاروباری کہ بہ بیت، جنی آدم ءِ دستا بہ بی، گڑا آ کاروبار شتے دیما رو۔ اور پدا ایشیں کہ اویئرنیس پیدا بی نا مردمانا، ہمے گسے تہا جنین زاگانا اویئرنیس بیت۔ لہذا انشاءاللہ بہرحال دیما ترا ما منی ما منگتا مئے گورنمنٹ ءَ گوں ریکویسٹ ہستے، ما گوشاں مئے بینک ءَ ما وتی ءَ پچ بکناں، ایشی ءَ ہچ مچیں ہیزیٹیشن نہ لوٹی، او ما و نزانی یا بیوروکریسی نہ لوٹی یا ایشی کہ چیزے واجکار اشتا انٹرسٹڈ نہ۔ بہرحال منی و ہمے نشے ہوٹے ہمیشہ شروع ءَ چے تنے وختے ما انگت ہر وخت ءَ ہما پیپر ورک ءَ پدا چاری، ما گوشیں کہ باید دیما برو انچیں وختے بیتے کہ مارا وتی جندے بینک بہ بیتے ضروری ہے۔ فنڈ مئے ہستاں، دگہ جاگہ استعمال بوگاں، اگر مئے کرا با، مئے بینک بی، اور ظاہر ہے پدا صحیح طورا وتی علاقے استعمال بنتے ہیں۔ جی، منتوار واجہ کہ شما آہتے مرچی مئے دیوان ءَ۔ شرمندہ شما اشکنگ ءَ ات، گوشدارگ ءَ ات کہ واجہ حاجی امام بخش بلوچ کہ مرچی گپا ءَ، آئی ءَ گپے ادا پدر ءُ واضح کنگ ءُ گوشگ ءَ ات کہ بزاں زر یا کہ بینکاری ہما چیزیں کہ انسان ءَ را، نہ تہنا انسان ءَ را کنٹرول کن، بلکیں اوورآل اسٹیٹ ءُ ریاست آناں کنٹرول کنت ایں۔ گڑا باید مئے ہما سیاسی پارٹی کہ اسمبلیانی تہ ءَ ہما ہستکار ءُ واکدار چوشیں دراج مدتیں پالیسیاں ہر وہد ءَ دیما بیاراں یا بلوچستان ءِ بینک یا بینک آف بلوچستان ءِ وڑیں یک ادارہ یا کہ چوشیں چیزے یا بینکنگے ایر کنگ بہ بیت تانکہ مئے بلوچ ورنا یا بلوچستان ءِ نشتگیں ورنا بینکنگ ءِ نیمگ ءَ بریاں اور ایشی مزر پائدگ بلوچستان ءِ بلوچ مہلوک ءَ را برسی۔ چیا کہ بینکنگ یا کہ فائنانس ہرچ ادارہ ءِ، ہر ملک ءِ، ہر ریاست ءِ مضبوط ءُ تمرد ءُ توانا کنگ ءِ اولی سیڑھی یا کہ بنیاد گوشگ بیت۔ منتواراں۔